یا ہاں ٹھرے تے ہک دفعہ سبحان اللہ آکھو جی۔ نہ، خوش تھی کے سبحان اللہ۔ نویں نیکیاں کٹھیاں کر کے اڄ بھائی محمد نواز دے روح کوں بخشیسوں۔ دعا ہے اللہ رب العزت اوندی قبر تے کروڑاں رحمتاں نازل فرماوے تے ساݙا وی خاتمہ ایمان تے چا کرے۔ موت دے تݙے تے آئے ٻیٹھے ہیں۔ اساں پنݨے ہیں پر لالچی نہیں۔ میری ڳالھ سمجھ اچ آندی پئی؟ اساں پنݨے ہیں پر لالچی نہیں، بس خس خیرات دا پندے ہیں۔ اساں پندے قرب ہیں پنجتن دا، ایہو لڑ کائنات دا پندے ہیں۔ جیندے کیتے کل کائنات بݨی، صدقہ ہوں ذات دا پندے ہیں۔ ہے پنݨ تے ناز نادان ساکوں، در ڳول سادات دا پندے۔ جیڑھا سادات دا بوہا پنݨ والا، ہتھ چا کے ہک دفعہ سبحان اللہ آکھے۔ سینے دا زور لا کے سبحان اللہ آکھے۔ میں پہلے وعدہ کیتا ہے کہ ذکر حسین دا تھیوݨے تے تھیوݨا عجیب ہے، جیویں سنی دا حق بݨدے۔ جیڑھا اہل بیت کوں منݨ والا، ݙوہیں ہتھ چا کے سبحان اللہ آکھے۔ سارے حسین کوں منیندے وے؟ سارے؟ اچھا، ڳالھ اے ہے۔ اے ہن سید، او ہے عالم، او ہے ثنا خوان، پرلا مولوی۔ میں آں نادان، میں ہر بندے کوں حسینی نہیں منیندا، حسینی او سݙاوے جیندا حسین والا کردار ہووے۔ اڄ تاں حسینی او ݙٹھن کہ یا علی ہم تو تیرے ہیں، نماز روزے کے لیے اور بتھیرے ہیں۔ میں کہ دعا کوں کھپرا لڑدے۔ حسین نال محبت ہے، نماز نال نفرت ہے، ٻݙ مرے والا تے حسینی ہاں میں۔ میں منبر مصطفیٰ تے کھڑ جاندا پیا، شاہ صاحب ٻیٹھن، میں انہاں قدماں تے ہتھ رکھ کے شعر پڑھدا پیا، حسینی بݨنا آسان کائنی، ثبوت ݙیسیں تے تاں منیساں، ستم دی سولی تے چڑھ کے جݙاں توں حق الیسیں تے تاں منیساں، کوئی جے سائیں چاتی دے خنجر عطا کریسیں تے تاں منیساں، او نادان شکی مزاج رکھدے، اے شرط نبھیسیں تے تاں منیساں، تیݙے دعوے کوں کیویں مناں، تیں تاں ثابت ذرا نی کیتا، او تیں تاں متھا نی بھوئیں تے ٹیکیا، حسین سجدہ کدا۔ توجہ اے۔ جیڑھا جاڳدا ٻیٹھے، سبحان اللہ نہیں آئی۔ میں پہلے آکھے میں الیندا رہنا، الویندا رہنا۔ دل دا مریض میں آں، تساں الحمدللہ صحت یاب ہوئے۔ میکوں ڈاکٹر آکھے تیں پڑھنا نہیں، میں کہ میں چھوڑنا نہیں۔ آکھے کیوں؟ میں جیڑھی موت حضور دے ذکر اچ آوے، اوں کول کوئی ٻئی چنڳی ہے؟ اگر میکوں حضور دے ذکر اچ موت آوے تو میری تے خوش قسمتی۔ ہتھ چا کے ذرا سبحان اللہ۔ مرشد کن تے رکھے نے ہتھ۔ ساݙی بھولی قوم ہے، اٹھی کے بھڄ پوندی ہے۔ منتاں منی کھڑی ہے۔ کن تے رکھے نے ہتھ۔ اکھے آواز آئی ہے، میں کیڑھی شے دی؟ میں کہ حسین دے خیمے چوں رووݨ دی آواز ہے۔ میں ٻݙ مرے، حیا نہیں پئی آندی، حسین دے خیمے چوں قرآن دی آواز آئی ہے۔ جیڑھا بندہ آہدے قرآن دی آواز رکھے، کیا کہ سبحان اللہ۔ کون حسین؟ حضور سجدے تے ہن، حسین مونڈھیاں تے سوار تے۔ میݙے آقا ترے دفعہ پڑھے سبحان ربی الاعلیٰ۔ چوتھی دفعہ ذہن اچ خیال آیا، اللہ ذات نے فرمایا سجدے کی طوالت کا غم دل میں نہ لانا۔ توجہ ہے؟ سجدے کی طوالت کا غم دل میں نہ لانا۔ خوشنودی خدا ہے مسرت حسین کی، یہ قیمتی ہے موقع، زمانے کو بتا دو، وہ سجدوں سے قیمتی ہے محبت حسین۔ یہ بات سمجھے چاہیے؟ اکھے سئیں رووݨ دی آواز ہے، میں کہ میں نہیں منیندا۔ کہ توں کیا دے؟ میں کہ جݙاں پڑھیا واقعہ کربل دا، سیلاب اکھیں تے نیر دا ہے، میݙے صبر دا دام تݙا تھی ڳئے، جݙاں لفظ ملعون دے تیر دا ہے، اوݙوں زانوں دا وارا ظالم دا، ایݙوں ڳل ہک ٻال صغیر دا ہے، الحمد دا ورد زبان تے گھن، او نام میݙے پیر شبیر دا ہے۔ ترے ݙینہہ دے پیاسے ہن سید، جیڑھے تیراں نال چتیندے رہے، آندا رہ ڳئے لاشاں خیمے وچ، ول وی قرآن پڑھی۔ تہاݙی اے محبت ہے کہ تساں جاڳ پئے وے۔ جاڳ کے ٻہو، تہاکوں جڳوایا ہیں خاطر کہ مہمان سݙی ٻیٹھے ہیں۔ آکھسن ایویں پاکستان دے کونے کونے اچ پڑھݨ والا ہے، اتھاں ویندے پھوت بݨائی کھڑا ہوندے، اتھاں دے علاقے اچ مجمانی ہلے دا۔ میݙی عزت دا سوال ہے، میں تہاکوں جڳویندا کھڑا۔ ہک دفعہ ہتھ چا کے سبحان اللہ۔ مرشد، اڄ خدا دی قسم ارمان لڳدے جیکوں غسل دے فرضاں دا کائنی پتہ۔ توجہ ہے؟ جیکوں غسل دے فرضاں دا کائنی پتہ، جا ترکڑیا او شانہ توں لیندا ودے۔ ہک پھٹا جو ہے اپݨے ایمان توں، او صحابہ کوں ودھ گھٹا لیندا ودے۔ ٻیا دشمن نبی سئیں دی عظمت دا ہے۔ اے نبی نال خود کوں رلیندا ودے۔ او جئیں توں خود گھر نی اپݨا سنبھالیا ویندا، شرک بدعت دے فتوے او لیندا ودے۔ کوئی پچھے انہاں عقل دے اندھیاں کنوں، کیوں خالق دی رنجکی کوں چیندے ودن۔ ہک سڑ سڑ تے سینے کوں زنگی ودن، ٻئے پٹ پٹ تے سینہ سڄیندے ودن۔ بات سمجھ آئی؟ کوئی 30 کوں منیندے، کوئی پنجاں تے 12 کوں منیندے۔ سنی ہوئے حضور دے ساریاں کوں منیندے، حضور دے یاراں دے غلام، حضور دی آل دے نوکر۔ جیڑھا حضور دی آل دا نوکر ہے، ہتھ چا کے سبحان اللہ۔ میں اوں حسین کوں منینا۔ اے تاں حسین دی ڳالھ کریندن، خدا دی قسم کر تے آہدا پیاں، میں منبر مصطفیٰ تے کھڑ تے مجمعے چ آہدا پیاں۔ میکوں کائنات وچ ہک بندہ ڳولو، ہک بندہ جیڑھا آکھے علی اصغر کوں تیر لڳے تے علی اصغر رونے۔ خالی اصغر دا رووݨ میکوں ثابت کر ݙیو، میں گردن کٹاوݨ کوں تیار ہاں۔ جیندے معصوم دا اے صبر ہے، اوندے پیو دا کیا صبر ہوسی بھیا؟ جیکوں مل ڳئے کلمہ مفت وچ تے خرچ نبی دی آل دا تھئے۔ جیڑھا پاک قرآن کوں نت پڑھدے، دین علی دے لال دا تھئے۔ جیڑھا فیض ملے تیکوں پردے دا، اے سفراں دی بھائیوال دا تھئے۔ ساݙی شکل نہیں پھٹی اڄ دی، کئی کرم نبی لڄپال۔ ہݨ نعرہ سݨو، نعرہ بات سارا سݨو۔ میں قاری حنیف صاحب کوں دعوت ݙیساں، مختصر جئی حاضری، انشاءاللہ المہمان۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔